أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسان ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپنىڭكى ئىلمى ئۇسۇل پىقھى دېگەن رىسالىسى ھەققىدە دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، بۇنىڭدىن ئۈچىنچى قىسىم قاۋائىدۇل ئۇسۇلىيە ئەل لۇغەۋىيە مۇشۇ ھەققىدە دەرس قىلغان ئىدۇق. قىلىپ بۇنىڭدىن قائىدەتۇل ئۇلا، يەنى بىرىنچى قائىدىگە كەلگەن قەدەر دەرسىمىز داۋام قىلىپ توختاپ قالغانتۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنە دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. ئۇستاز دەيدۇ، بىرىنچى قائىدە. بۇنىڭدا بىر نەچچە قائىدە بولغان بولۇپ، يەتتە قائىدە ھېسابتا. يەتتە قائىدە. بۇنىڭ بىرىنچىسى قايسى دېسە، دالالەتۇن نەسنىڭكى تۇرۇقلىرى ھەققىدە. القاعدة الأولى في طريق دلالة النص. بىرىنچى قائىدە نەسنىڭكى، يەنى دالالەتنىڭكى يوللىرى بارىسىدا. النص الشرعي أو القانوني يجب العمل بما يفهم من عبارته أو إشارته أو دلالته أو اقتضائه، لأن كل ما يفهم من النص بطريق من هذه الطرق الأربعة هو من مدلولات النص، والنص حجة عليه. وإذا تعارض معنى مفهوم بطريق من هذه الطرق ومعنى آخر مفهوم بطريق آخر منها رجح المفهوم من العبارة على المفهوم من الإشارة، ورجح المفهوم من أحدهما على المفهوم من الدلالة. شەرئىي نەس، يا قانۇنىي بىر نەسكى بۇنىڭ ئىبارىتىدىن يا ئىشارىتىدىن يا دالالەت يانىڭكى ئىقتىزاسىدىن چۈشەنگەن نەرسىگە قارىتا ئەمەل قىلىش ۋاجىپ. بۇنىڭغا ئەمەل قىلىش ۋاجىپ. شەرئىي نەسنىڭ ئۆزى ئايەت يا ھەدىس، مەسىلەن، بۇنىڭغىچۇ ئاشۇنىڭ ئىبارىتىدىن قانداق ئىبارەت چىقتى؟ ئىبارەتتىن نەسنىڭ ئۆزىدىن قانداق بىر مەزمۇن، ھۆكۈم چىقتى؟ بۇنىڭغا ئۇ بويىچە ئەمەل قىلىش كېرەك. بۇنىڭ ئىشارىتىدىنمۇ، نەسنىڭكى ئىشارىتىدىنمۇ، مەسىلەن، ئىشارەتەن بار، ئىشارەتەن نەس. بۇنىڭدىن قانداق مەنا چىقتى؟ بۇنىڭدىن چىققان مەنا ۋە مەپھۇمغىچۇ ئەمەل قىلىش ۋاجىپ. مەسىلەن، ئىشارەتەن نەسنىڭ قانداق دېگەندە، ئۇنىغۇ تۆۋەندىغۇ بايان قىلىدىغۇ. وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف. بۇ ئاتا سەۋەبلىك تۇغۇلغان بالا ئۈچۈن، وعلى المولود له. يەنى ئۇ ئاتا سەۋەبلىك تۇغۇلغان، نېمە بۇ، مەۋلۇد تۇغۇلغان بالا ئۈچۈن ئۇ ياكى شۇ ئاتا سەۋەبلىك تۇغۇلغۇچىغا، تۇغۇلغان بالىغا ئۇ ياكى ئېنىڭ ئۈچۈن ھېلىقى تۇغۇلغان بالىغا ئۇ ئايالنىڭكى يېمەك-ئىچمەك، كىيىنىش، ئولتۇراق جايدىن ئىبارەت مەرۇپ بىلەن، يەنى ئەقىلگە لايىق، ئۆرپكە لايىق، بەك جىق ئەمەس، ئاز ئەمەس، قىسىپ قويغان دەرىجە ئەمەس، بەك بۇزۇپ تاشلاۋاتقان ئەمەس، مەرۇپ دەرىجىدە ئۇلارنىڭ يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، ئۇ، بۇ مەسئۇلىيىتى ئاشۇنىڭ ئۈستىگە يۈكلىنىدۇ دېمەكچى. بۇنىڭدىن ئىبارەتتىن نەستىن چىققىنى بۇ. نەسنىڭكى ئىبارىتىدىن چىققىنى مۇشۇ بالىغا، بالىغۇچى دادىغا، ئۇ بالىنىڭكى بۇ ئايالىغا ئەگەر تالاق قىلىنىپ قالغان بولسا ياكى بۇلارنىڭ يېمەك-ئىچمەك پۈتۈن ھېلىقى ئىددەت جەريانىدىكى يېمەك-ئىچمەك، ئۇ، بۇ ھەممىسى شۇنىڭغا بولىدۇ. ئاشۇنىڭ زىممىسىگە ۋاجىپ، ئاشۇنى تولۇقلاپ بېرىش كېرەك دېگەن بۇ نەسنىڭ ئىبارىتىدىن بۇ مەنانى ئۇقتۇق. بۇنى ئەمەل قىلىش ۋاجىپ دېگەن. ئەمما بۇنىڭغا ئىشارەتەن چۆرىسى. قانداق بۇنىڭدىن ئىشارەتەن دېسە، ئىشارىتى، مەسىلەن، ئېنىڭ ئۈچۈن، ئېنىڭ جەھىتىدىن تۇغۇلغانغا. بۇنىڭدىن لەھۇ، لام، لۇغە ئەرەبىيدا، گرامماتىكا نەھۋىي تىلدا ھېلىقى ئىختىساسنى پايدا بېرىدۇ دېگەن گەپ بار. لام، ئىختىساس ئۈچۈن دېگەندەك. يەنى بۇنىڭدىن ئۇ نېمىگە، ئۇ ھېلىقى دادا بوغۇچ ئۈچۈن، دادا بوغۇچ ئۈچۈن. لامنىڭ كېلىشى بۇ يەردە نېمىنى پايدا بەردى، بۇنى نېمىگە ئىشارەت قىلدى دېگەندە، بۇ بالىنىڭكى نەسىبىنىڭكى ئاتىغا بولىدىغانلىقى. بۇ بالىنىڭ نەسىبى، نەسەب جەمەتى ئاتا تەرىپىگە يېزىلىدىغانلىقى. ياكى مەسىلەن، ئاتىسى قۇرەيش بولۇپ، ئاپىسى يەنە بىر يەرلىك بولۇپ قالغان بولسا، ھەرگىز ئۇ ماۋۇ ئاتىسى قۇرەيشلىك، ئاپىسى يەنە بىر يەرلىك دېگەن، ئافرىقىلىق يا ياۋروپالىق دەپ ئۇنىڭغا تابىئ قىلىۋاتماي، ئۇ ئاشۇ ئاتىسىغا، قۇرەيشلىككە، ئاشۇنىڭ تابىئ بولىدىغانلىقى. لەھۇ، ئاشۇنىڭ ئۆزىدىن، لەھۇنىڭ ئىشارىتىدىن ئاشۇ چىقىدۇ-دە. ئۇنى تۆۋەندە ئىنشاللا دەرس قىلىشىمىز. ياكى ئۇ نەسنىڭ ئىبارىتىدىن چۈشىنىلگەن نەرسىگە ئەمەل قىلىش ۋاجىپ بولىدۇ. ئۇ نەسنىڭكى ئىشارىتىدىن چۈشىنىلگەن چۈشەنچىگە، ئۇقۇمغا، ھۆكۈمگە ياكى ئەمەل قىلىش ۋاجىپ. يا ئۇ نەسنىڭ دالالىتىدىن، يەنى دالالەتتىن نەس دېگەن گەپ بار. ياكى ئۇنىڭغا، مەسىلەن، فلا تقل لهما أف، بىر ئادەم ئاتا-ئانىسىغىچۇ، ۋاي بالام، ۋاي ئاشۇنى قىلىپ بەرگىن، ۋاي مانى قىلىپ بەرگىن، ئانداق مۇنداق دەپ قىلىپ قالسا، ۋاي جان، تولىمۇ جىق بىر گەپ قىلىپ كەتتىڭغا، ئۇھ دەيدىغان مۇنداق يوق ئەمەس، مەۋجۇت. ھەتتا ئۇنىڭدىن ئېغىرراق ئەزىيەت، خاپىلىق بېرىدىغانلارمۇ مەۋجۇت. ھە، شۇنداق بۇ ئەمدى، فلا تقل لهما أف. بۇ ئىككى ئاتا-ئانىغا ئۇھ دېمىگىن، ئۇلۇغ-كىچىك تىنمىغىن بۇلارغا. خۇددى يوغان بىر ئىش قىلىپ بەرگەندەك. ھە، بۇ ئۇھ دېمىگىن دېگەن يەرنىڭ ئۆزىدە بۇ نەسنىڭ بۇ دالالىتىدىن، بۇ دالالەتتىن نەسنى، بۇ نېمىنى ئۇقتۇرىدۇ دېسە، بۇ ئۇھ دېيىش، ئۇلۇغ-كىچىك تىنىش، بۇ بولمىغان يەردە، بۇنى دېمە دېيىشنىڭ ئۆزى ھارام بولىدۇ دېگەن يەردە، بۇنى مەسىلەن، تىللاپ قويۇش، ھاقارەت قىلىش، ئۇنىڭ كارى بولماسلىق، ئۇنى كۈنىمىزدەك ئۆيدە باقماي ساناتورىيەگە ئاپىرىپ قويۇش ۋە ئۇنىڭدىن باشقا تاشلاندۇق قىلىپ قويۇش، بۇ من باب أولى ھارام. ئەلۋەتتە بۇنى قىلمىغىن دېگەن چىقتى. بۇنىڭ ئايەتنىڭ ئۆزىدىن ئۇ چىقمايدۇ. ئايەتنىڭ بۇ ئىبارىتىدىن پەقەت ئۇھ دېمىگىن چىقىدۇ. لېكىن بۇنىڭ نەسنىڭ دالالىتىدىن، دالالەتتىن نەس دېگەن بۇ بابتىنچۇ نەسنىڭ دالالىتىدىن مۇشۇ چىقىدۇ. بۇ ئۇھ دېگەن يەردە، بۇ ھارام بولغان يەردە، ئۇنىڭدىن باشقا ئەزىيەت، خاپىلىق ئاتا-ئانىغا بولغان ئەلۋەتتە من باب أولى ھارام، ئۇنداق قىلساڭ بولمايدۇ، دېسەڭ بولمايدۇ دېگەن چىقىدۇ. بۇ دالالەتتىن نەس بولغان بولىدۇ. ياكى ئۇنىڭ ئىقتىدائىدىن، نەسنىڭ ئىقتىداسىدىن پايدىلانغان، ئېنىڭدىن چۈشىنىلگەن نەرسىنىڭ ئۆزىگە ئەمەل قىلىش ۋاجىپ. مەسىلەن، نەسنىڭ ئۆزى ئىقتىدائىي نەس دېگەن قايسى دېسە، مەسىلەن، ئۇنىڭ مىسالى نېمە دەيمىز؟ مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھەدىسى بار. رفع عن أمتي الخطأ والنسيان وما استكرهوا عليه. بۇ ئىقتىدائىي نەس دېگەن كالام پەقەت ئۇ نەسنىڭكى، ئۇنىڭچۇ، كالام ئۇ ھېلىقى مۇقتەدانى تەقدىر قىلىش بىلەن، مۇقتەدانى ئاشاغا تەقەززا قىلىنغان بىر كەلىمىنى تەقدىر قىلىشنىڭ كالام مۇستەقىم بولغاننىڭ ئۆزىنى ئىقتىدا نەس دېيىلىدۇ، مەسىلەن. مەسىلەن، قانداق دېدى؟ رفع عن أمتي الخطأ والنسيان وما استكرهوا عليه. ئۇنىڭ مېنىڭ ئۈممىتىمدىن خاتا كۆتۈرۈلۈپ كېتىلسە، ئۈممەت خاتا قىلىۋاتىدۇ ئەنە. ئۈممەت خاتاكارلىرى بار. كۈنىمىزدە نۇرغۇن خاتا قىلىۋاتقانلار بار. ئۇنتۇلۇش كۆتۈرۈلۈپ كېتىدۇ، ھەتتا ئۇنتۇلۇش مەۋجۇت، ئۇ بولۇۋاتىدۇ. ۋە ئۇنىڭغىچۇ زورلانغان نەرسە ھەم كۆتۈرۈلۈپ كەتتى. قاراپ باقسا، بۇ گەپ مۇستەقىم بولمايدۇ. بۇنى مۇستەقىم بولۇش ئۈچۈن، مۇقتەدانىڭ تەقدىرى بىلەن بولىدۇ. مۇقتەدانى تەقدىر قىلغان چاغدا ئانىڭدىن كالامنىڭ مەنىسى مۇستەقىم، راۋۇرۇس بولغان بولىدۇ. ئۇ مەسىلەن، رفع عن أمتي إثم الخطأ، إثم النسيان وإثم ما استكرهوا عليه. خاتانىڭ گۇناھى كۆتۈرۈلۈپ كەتتى دېمەكچى. ئۇنتۇپ قالغانلىقنىڭ گۇناھى كۆتۈرۈلۈپ كەتتى. بىر ئادەم خاتا قىلىپ قالسا، ئۇ ئەپۇ قىلىنىدۇ نورمالدا. ئۇنتۇپ قېلىپ، بىر ئادەم ئۇنتۇپ قېلىپ، مەسىلەن، رامىزاندا يەپ ئىچىپ كېتىپ قېلىپتۇ. قورساق تويغان چاغدا قاراپ باقسا، چاغلىق يېتىپ. ئۇنىڭدىن روزاڭ بۇزۇلدى دېيىلمەيدۇ. ئۇنتۇپ قالغان. مەجبۇرلانغان. بۇمۇ شۇ شۇنداق. بۇنىڭغا ھېسابقا تارتىلمايدۇ. بۇنىڭغا ئەپۇ قىلىۋاتىدۇ شەرىئىتىمىز. بۇنىڭدىن، دېمەك، مۇقتەدانىڭ تەقدىرى بىلەن كالام مۇستەقىل بولىدۇ. بۇ نېمە؟ ئىقتىدائىي نەس. ئۇ مۇقتەدا قايسى؟ رفع عن أمتي إثم الخطأ وإثم النسيان وإثم ما استكرهوا عليه دېگەندەك. بۇ ئەبۇ ھەنىپىنىڭ قارىشى. ئەمما باشقا جۇمھۇرلار حكم الخطأ دەپ مانا دەيدىغانلارمۇ بار. ئەمما ئۇنى ئۆز دەۋرىدە بايان قىلىمىز. جىق بۇنىڭ بىر دەتالىشىش بار جۇمھۇر بىلەن ئەھناف ئارىلىقىدا مۇشۇ يەردىكى ئىقتىدائىي نەستىن خانى تەقدىر قىلىمىز دېگەنلەردە. چۈنكى، لأن كل ما يفهم من النص بطريق من هذه الطرق الأربعة. الأربعة هو من مدلولات النص. چۈنكى مۇشۇ تۆت يولنىڭ بىردە بىردىن، مۇشۇ تۆت يوللاردىن بولغان بىردە بىر يوللار بىلەن نەستىن چۈشەنگەن نەرسىنىڭ ھەممىسى نەسنىڭ مەدلۇلى. مەيلى ئۇ ئىبارەتتىن نەستىن چۈشەنگەن بولسۇن، ئۇنىڭغا ئەمەل قىلىش ۋاجىپ. ئۇ نەستىن چۈشەنگەن بولىدۇ. ئىشارەتتىن نەس يولى ئارقىلىق چۈشەنگەن، كەلگەن ئەھكام بولسا، ئۇنىڭغىمۇ ئەمەل قىلىش ۋاجىپ. ئۇ نەستىن چۈشەنگەنلىك بولىدۇ. دالالەتتىن نەستىن يوللىرى بىلەن بولسۇن، ئىقتىدائىي نەس بىلەن بولسا بولسۇن، مۇشۇ تۆت يولدىن بولغان بىردە بىر يوللاردىن نەستىن چۈشىنىلگەن نەرسىنىڭ ھەر قاندىقى، بۇ نەسنىڭ مەنىسى، نەسنىڭ ئۇقۇمى، نەسنىڭ مەدلۇلى. نەس ئۇ ئەمەل قىلىشقا ھۆججەت. ئۇنىڭغا قاراپ، ئۇنىڭغا بىنائەن، دېمەك، ماۋۇ ئىبارەتتىن نەس بىلەن پەھمى قىلىنغان ھۆكۈمگە ئەمەل قىلىمەن. ئەمما ئىشارىتى يا دالالىتى ئىقتىزادىن چىققان مەپھۇمغا ئەمەل قىلمايمەن دېيەلمەيدۇ بېكىم. ئاشۇنىڭ ھەممىسىگە خۇددى ئىبارەتتىن چىققان مەپھۇمغا ئەمەل قىلىش ۋاجىپ بولغاندەك، ئىشارەتەن، ئىشارەتتىن نەس ياكى دالالەتتىن نەس ياكى ئىقتىدائەن نەستىن پەھمى قىلىنغان نەرسىنىڭ ئۆزىگىمۇچۇ ئورتاق ئەمەل قىلىش ۋاجىپ بولىدۇ. بۇ نەس ئۇ ئەمەل ئۈستىدە ھۆججەتتۇر. خوش، ئەمدى بۇلارنىڭ دەرىجىسى قانداق بولىدۇ؟ بۇ ئىبارەتتىن نەس، ئىشارەتتىن نەس، دالالەتتىن نەس، ئىقتىدائۇن نەس. ھەممىسىنىڭكى بىر دەرىجىمۇ دېگەندە، ياق، ئانداق ئەمەس، پەرقلىق. وإذا تعارض معنى مفهوم بطريق من هذه الطرق ومعنى آخر مفهوم بطريق آخر منها رجح المفهوم من العبارة على المفهوم من الإشارة، ورجح المفهوم من أحدهما على المفهوم من الدلالة. قاچان ئەمدى؟ مۇشۇ تۆت يولنىڭكى، تۆت دالالەت، ئىبارەت، ئىشارەت، دالالەت، ئىقتىدا. تۆت دالالەتنىڭكى بىردە بىر يوللار بىلەن بىر پەھمى قىلىنغان، چۈشەنگەن بىر مەنا ۋە يەنە بىر مەناكى، بۇ چۈشىنىلگەنتى، بۇ يەنە بىر مەنانىچۇ، ئۇ تۆت دالالەتتىن بولغان يەنە بىر يول بىلەن چۈشىنىپتۇق. مۇشۇ تۆت يولدىن بولغان بىردە بىر يوللار بىلەن چۈشىنىلگەن بىر مەنا، ئاي تۆت دالالەتتىن بولغان يەنە بىر يوللار بىلەن، مەسىلەن، ئىبارەتتىن چۈشىنىپتۇق، ئىبارەتتىن نەستىن. ئۇ ئىشارەتتىن نەس بىلەن تائارۇز كېلىپ قاپتۇ. ياكى ئىشارەتتىن نەستىن چۈشىنىپتۇق، دالالەتتىن نەسكە تائارۇز كېلىپ قاپتۇ. دۇچ كېلىپ قاپتۇ. ياكى دالالەتتىن نەستىن چۈشىنىلگەن مەنا مەپھۇم، ئىقتىدائىن نەس بىلەن چۈشەنگەن مەنا مەپھۇمغا دۇچ كېلىپ قاپتۇ. قانداق قىلىمىز ئۇ چاغدا دېسە، رجح المفهوم من العبارة على المفهوم من الإشارة. كۈچلەندۈرۈلىدۇ ئىبارەتتىن نەستىن چۈشىنىلگەن مەنانىڭ ئۆزىنى ئىشارەتتىن نەستىن پەھمى قىلىنغان مەناغا. دېمەك، ئىبارەتتىن نەس ئىشارەتتىن نەسكە قارىغاندا كۈچلۈك، جانلىق بولىدۇ. ئىككىسى بىر يەردە ئۈستۈن قىلىپ قالسا، ھە، بۇ ئىبارەتتىن نەسنى مۇشۇنىڭغا ئەمەل قىلىمىز، مۇشۇنى جانلاندۇرىمىز دېمەكچى دەيدۇ. ۋە ئەمدى بۇ ئىككىسىنىڭ بىرسىنى پەھمى قىلىنىدۇ، تەرجىھ قىلىنىدۇ. بۇ ئىككىسىنىڭكى بىرسىدىن چۈشىنىلگەن مەنانىڭ ئۆزىنى، قايسى ئىككىسىنىڭ بىرسى؟ مەسىلەن، ئىبارەتتىن نەس بىلەن ئىشارەتتىن نەسنىڭ بىردە بىرسىدىن، يا ئىشارەتتىن نەس، يا ئىبارەتتىن نەس، ئىككىسىنىڭ بىرسىدىن بىر مەپھۇمنى چۈشىنىلگەن بولسا، ئۇنى تەرجىھ قىلىنىدۇ قانىغا؟ دالالەتتىن نەستىن بولغان مەپھۇمغا تەرجىھ قىلىنىدۇ. دېمەك، ئىبارەتتىن نەس ۋە ئىشارەتتىن نەس دالالەتتىن نەسكە قارىغاندا كۈچلۈكرەك دېمەكچى. ھەم دالالەتتىن نەس ئىقتىدائىي نەسكە قارىغاندا ئۇ ئۇنىڭدىن سەل كۈچلۈكرەك. ئەڭ ئاجىزى ئىقتىدائىي نەس بولغان بولىدۇ. خوش، بۇنى تۆۋەندە ئىنشاللا بايان قىلىمىز. المعنى الإجمالي لهذه القاعدة أن النص الشرعي أو القانوني قد يدل على معان متعددة بطرق متعددة من طرق الدلالة، وليست دلالته قاصرة على ما يفهم من عبارته وحروفه، بل هو قد يدل أيضا على معان تفهم من إشارته ومن دلالته ومن اقتضائه، وكل ما يفهم منه من المعاني بأي طريق من هذه الطرق يكون من مدلولات النص، ويكون النص دليلا وحجة عليه، ويجب العمل به. لأن المكلف بنص قانوني مكلف بأن يعمل بكل ما يدل عليه هذا النص بأي طريق من طرق الدلالة المقررة لغة، وإذا عمل بمدلول النص من بعض طرق دلالته وأهمل العمل بمدلوله من طريق آخر فقد عطل النص من بعض الوجوه. ولهذا قال الأصوليون: يجب العمل بما تدل عليه عبارة النص وما تدل عليه روحه ومعقوله، وهذه الطرق بعضها أقوى دلالة من بعض، ويظهر أثر هذا التفاوت عند التعارض. ئەمدى بۇ قائىدىنىڭكى ئومۇمىي مەنىسى، ئىجمالىي بىر خۇلاسە مەنىسى قانداق دېسە، چوقۇم بىر شەرئىي بىر تېكىست، بىر نەس ياكى بىر قانۇنىي بىر نەسنىڭ ئۆزى دالالەتنىڭ يوللىرىدىن بولغان بىر قانچە يوللار بىلەن بىر قانچە مەناغىچە ئۇقتۇرىدۇ. ئىبارەت بىلەن ئۇقتۇرىدۇ، ئىشارىتى، دالالەت، ئىقتىزا بىلەن بىر نەچچە يوللار بىلەن بىر نەچچە خىل مەنانى ئۇقتۇرىدۇ. ھەم بۇ نەس شەرئىي ياكى نەس قانۇنىنىڭ دالالىتى بۇنىڭ ئىبارىتى ياكى ھەرپلىرىگىلا، ئاشۇ كەلىمىدىن چىققان نەرسىگىلا، ئىبارەتتىن نېمە چىقسا شۇنىڭغىلا چەكلىك ئەمەس. بەلكىم بۇ لەپزى ئۆز مەنىسىدىن بىر مەنانى ئۇقتۇرغاننىڭ سىرتىدا، بۇ ئۇقتۇرىدۇ ھەم بىر قانچە مەنالىنى ئۇقتۇرۇلىدۇ، چۈشىنىۋېلىشقا بولىدۇ، ئۇقتۇرۇلىدۇ بۇ مەنانى، پەھىم قىلىنىدۇ بۇ مەنالىنى. ئۇ نەسنىڭ ئىشارىتىدىن ئۇقتۇرۇلىدۇ. بۇمۇ ئاشۇ مەنە، نەسنىڭ مەنىسىدىن چىقىدۇ. ئۇ پەقەت ھەرپ ئىبارىتىگىلا، ئۇنىڭغا قاراشلىق ئەمەس. بۇ نەس شەرئىينىڭ دالالىتى. بەلكىم ئۇنىڭدىن تەئەددى قىلىدۇ، ئۇنىڭدىن ئېشىپ ئۆز مەنىسى ئۇقتۇرغاننىڭ سىرتىدا بۇ ئىبارەتتىن نەس. بەلكىمچۇ ئۇ ئىشارەت مەنىسىنىمۇ بىلەنمۇ ئۇقتۇرالايدۇ. دالالىتىدىنمۇ ئۇقتۇرۇلىدۇ ۋە ئۇنىڭ ئىقتىزاسىمۇ ئۇقتۇرۇلىدۇ. دېمەك، بۇ مەنالاردىن پەھىم قىلىنغان نەرسىنىڭ ھەممىسى قايسى يوللار بىلەن بولسا بولسۇن، بۇ يوللاردىن بۇ ھەممىسى نەسنىڭ مەناسى، نەسنىڭ مەپھۇمى، نەسنىڭ مەدلۇلى دەپ ھېسابلىنىدۇ. ئۇ ۋاقىتتا نەس دەلىل بولىدۇ ۋە ئۇنىڭ ھۆججەت بولىدۇ. نېمىگە ھۆججەت بولىدۇ؟ ئەمەل قىلىشقا. ئۇنداق بولغاچقا، نەس مۇشۇ ئۈستىدە مۇنداق بولغاندىن كېيىن، مەيلى ئۇ نەس، مەيلى ئىبارەت بىلەن، ئىشارەت بىلەن يا دالالەت، ئىقتىزا، قايسى يوللار بىلەن بولسۇن، ئۆزىنىڭ مەدلۇلىغا ئۇقتۇرغاندىن كېيىن، بۇ نەسنىڭكى، بۇ قايسى يوللار بىلەن بولسۇن، ئۇقتۇرغان مەنىسىغا، مەنىسىنىڭ تەقەززاسىغا لايىق ئەمەل قىلىش مۇكەللەپنىڭ زىممىسىدە ۋاجىپ بولىدۇ. چۈنكى مۇكەللەپ دېگەن بىر قانۇنىي نەسقا تەكلىپ بېرىلگەن شەخس مۇكەللەپتۇر. بۇ نەس ئۇقتۇرغان نەرسىنىڭ ھەممىسىگە ئەمەل قىلىشقا مۇكەللەپ. بىر ئىسلامىي گراژدان، بىر قانۇنىي، شەرئىي بىر نەسنىڭ ئۆزىگە تەكلىپ بېرىلگەن شەخس، لأن المكلف مكلف. لأن المكلف بنص قانوني مكلف بأن يعمل بكل ما يدل عليه هذا النص. قانۇنىي نەسقا تەكلىپ بېرىلگەن، بىر تەكلىپ بېرىلگەن ئاقىل بالىغ بىر ئىسلامىي گراژدان كىشى تەكلىپ بېرىلگۈچىدۇر. نەس ئۇقتۇرغان نەرسىنىڭ ھەممىسىگە ئەمەل قىلىشقا تەكلىپ بېرىلگەندۇر. مەن بۇ ئىبارەت كېلىكىلام، ئىبارەتتىن چىققان مەپھۇمغا ئەمەل قىلىمەن. ئۇندىن باشقا ئىشارەتتىن نەس، دالالەتتىن نەس ياكى ئىقتىزائىي نەس بىلەن چىققانغا ئەمەل قىلالمايمەن دېيەلمەيدۇ. ئەگەر ئۇنداق دەپ قېلىپ قالسا، بۇ نەسنىڭ مەدلۇلىنى ئىھمال قىلغانلىق بولىدۇ، بىكار چىقىۋاتقان بولىدۇ. قايسى يوللار بىلەن بولسا بولسۇن، بۇ لۇغەتەن ئورۇنلاشتۇرغان دالالەتنىڭ يوللىرىدىن بولغان قايسى يوللار بىلەن بولسا بولسۇن، نەس ئۇقتۇرغان نەرسىنىڭ، نەس دالالەت قىلغان نەرسىنىڭ مەپھۇمىنىڭ ھەممىسىگە ئەمەل قىلىش ۋاجىپ بولغان بولىدۇ ۋە ئۇنىڭغا ئۇ مۇكەللەپ تەكلىپ بېرىلگەن بولىدۇ. قاچان ئۇ مۇكەللەپ نەسنىڭ مەدلۇلىغا ئەمەل قىپتۇ، ئۇ نەسنىڭكى دالالەت يوللىرىدىن بولغان، دالالەتلىرىدىن بولغان، دالالەتنىڭ بەزىسىدىن بولغان نەسكە ئەمەل قىپتۇ. نەسكە ئەمەل قىپتۇ. ئەمما دالالەتنىڭكى، ئۇ نەسنىڭچۇ دالالەتتىن نەس يول ئارقىلىق كەلگەن ما مەنىسىگە ئەمەل قىپتۇ. ۋە ئۇنىڭ باشقا يوللىرىدىن كەلگەن مەدلۇلنى ئىھمال قىپتۇ. باشقا يوللىرىدىن ئىبارەتتىن نەسلەن كېلىپتۇ. ئىشارەتتىن نەسلەن بوپتۇ ياكى يا ئىقتىدائىي نەسلەن، ئۇنىڭغا ئەمەل قىلماپتۇ. پەقەت دالالىتى نەسنىكى، دالالىتى نەس يولى ئارقىلىق كەلگەن مەنىسىگە ئەمەل قىلىمەن، شۇنىڭدىن بولغان مەپھۇمغا ئەمەل قىلىمەن دەپ باشقىسىغا ئەمەل قىلماپتۇ. باشقىسى قايسى؟ باشقىسى ئىشارەت، ئىبارەت، ئىقتىدا يوللار بىلەن كەلگەن بۇ مەدلۇلغا ئۇنى ئىھمال قىپتۇ. بولسا بۇ نەسنى پاچاقلاپ تاشلىغان بولدى. نەسنى بىكار چىقىۋاتقان بولدى بۇ ئادەم. فقد عطل النص من بعض الوجوه. ۋەجھىلەرنىڭكى، نەسنىڭ ۋەجھىلىرىنىڭكى بەزىدىن بولغان بۇ نەسنىچۇ بىكارچى قىلىپ، بۇنى ئۇنىڭ دالالىتىدىنچۇ بوشىتىپ قويغان بولدى. بۇ نەسكە تولۇق ئەمەل قىلمىغان بولدى. بۇ دالالىتى نەسكە ئەمەل قىلىپ، ئىبارەت، ئىشارەت، ئىقتىدائىي نەسكە ئەمەل قىلمىسا، نەسنىڭ ئۆزىگە ئەمەل قىلدى دېگىلى بولمايدىغان بولدى بۇنى. مۇشۇ جەھەتتىن ئۇسۇل ئۆلىمالىرى دېدىكى، ۋاجىپ بولىدۇ. ئىبارەتتىن نەس ئۇقتۇرغان نەرسىنىڭ ئۆزىگىمۇ ئەمەل قىلىش ۋاجىپ. ۋە ئۇ ئىبارەتتىن نەس، مەسىلەن، نەسنىڭكى سەرىھ لەپزى، ئايەت، ھەدىس بولسۇن، مەسىلەن، وأحل الله البيع وحرم الربا دېسەك، بۇ نېمە؟ ئىبارەتتىن نەس. مۇشۇ ئىبارەتتىن نەس ئۇقتۇرغان نەرسىڭىزگە ئەمەل قىلىش ۋاجىپ بولغان بولىدۇ. وما تدل عليه روحه ومعقوله. بۇ مۇشۇ ئىبارەتتىن نەس ئۇقتۇرغىنىنىڭكى روھى. مۇشۇ گەپنىڭكى ئىچىدىن چىققان مەنا، مەزمۇن، تاداممۇن مەنىسى، لازىم مەنىسى دېگەن ئىبارەت. بۇنىڭكى روھىي مەنىسى، ئۇنىڭ ئەقلىي مەنىسى ئۇقتۇرغان نەرسىنىڭ ئۆزىگىمۇچۇ ئەمەل قىلىش ۋاجىپ. مەن پەقەت ئىبارەتتىن نەس كېلىكلا، مانا نەستىن چىققان مۇشۇكەن، مۇشۇڭا ئەمەل قىلسام، مەن بۇنىڭكى زىممىسىدىن چىققان بولدۇم، مەن ئەمەل قىلغان بولدۇم دېيەلمەيدۇ. ئەمەل ۋاجىپ بولىدۇ، ئەمەل قىلىش ئىبارەتتىن نەس دالالەت قىلغان نەرسىنىڭ ئۆزىگە ۋە ئۇ ئىبارەتتىن نەسنىڭ روھى ۋە مەقۇلى، يەنى مەنىسى ئۇقتۇرغان نەرسىنىڭ ئۆزىگىمۇ بىللە ئەمەل قىلىش ۋاجىپ. بۇ يوللارنىڭ ھەمدە بۇ ئىبارەتتىن نەس، ئىشارەتتىن نەس، دالالەتتىن نەس ۋە ئىقتىدائۇن نەس. بۇ نەسنىڭكى بۇ تۇرۇقلىرى، بۇ دالالەتنىڭ يوللىرىنىڭ بەزىسى دالالەت جەھەتتە يەنە بەزىسىدىن كۈچلۈكرەك. يۇقىرى دېگەندەك ئەڭ يۇقىرى مەرتىۋىدىكى ئىبارەتتىن نەس. ئۇنىڭدىن بىر ئاز دەرىجىدە تۆۋەنرەكى ئىشارەتتىن نەس. ئۇنىڭدىنمۇ تۆۋەنرەكى دالالەتتىن نەس، ئەڭ تۆۋەندىكى ئىقتىدائۇن نەس. مۇشۇنىڭغا ئوخشاش بۇ دالالەتنىڭ تۇرۇقلىرى بەزىسى بەزىسىدىن دالالەت جەھەتتە كۈچلۈكرەك. بۇ قاچان بايقايمىز، قەيەردە كۆرۈنىدۇ، بۇنىڭ پايدىسى نېمە دېگەندە ئاشكارا بولىدۇ. بۇ پەرقنىڭكى ئەسىرى بىر-بىرسى بىلەن تائارۇز كېلىپ قالغاندا، بىر-بىرسى بىلەن ئۈسۈشۈپ قالغان چاغدا، بۇ ئەھكامنى بىز بۇنىڭغا ئىبارەتتىن نەس بويىچە ھۆكۈم بېرەمدۇق، يا ئىشارەتتىن نەس بويىچىمۇ، يا ئىقتىدائۇن نەس بويىچىمۇ، يا دالالەتتىن نەس بويىچىمۇ دېگەندەك ئىككى ئەھكام بىر-بىرسىگە مۇنداق نېمە بولغان چاغدا، بۇ نەسنىڭكى ئىككى مەدلۇلى بىر-بىرسىگە ئۈسۈشۈپ قالغان چاغدا، ئانىڭدىن كېيىن بۇنىڭ پەرق تاپاۋىتى شۇ ۋاقىتتا كۆرۈلىدۇ. ئەمما الشرح التفصيلي لهذه القاعدة. ئەمما بۇ قائىدىنىڭكى، مۇشۇ دالالەتۇن نەسنىڭ تۇرۇقلىرىنىڭ بىر ئىجمالىي قائىدىلىرى ئەمدى. ئەمما تۆۋەندىكى بۇ قائىدىنىڭ تەپسىلىي شەرھىسى دەيدۇ. أما الشرح التفصيلي لهذه القاعدة فهو بيان المراد بكل طريق من هذه الطرق الأربع للدلالة وأمثلته من نصوص القوانين الشرعية والوضعية. ئەمما بۇ قائىدىنىڭ تەپسىلىي شەرھىسىگە كەلسەك، ئۇ شەرھى بولسۇن نېمە دېسە، مۇشۇ تۆت دالالەتتىن بولغان، ھەر يولدىن بولغان مەقسەتنى، مۇشۇ تۆت يوللاردىن بولغان، دالالەت ئۈچۈن بولغان مۇشۇ تۆت يوللاردىن بولغان، ھەر يولدىن بولغان مەقسەتنى بايان قىلىش. ئۇنىڭ بولغان مەقسەت نېمە؟ ئۇنىڭ مىساللىرىنى بايان قىلىشتۇر. مەقسەتنى بايان قىلىش، ئۇنىڭ مىساللىرىنى بايان قىلىش. يەنى وبيان أمثلته دېمەكچى. ئۇنىڭغا المراد ئەتپى. فهو بيان المراد. مانا وأمثلته ئوقۇلدى شۇڭا. ئەي، المراد ئەتپى. ۋە ئۇ باياننىڭچۇ، ۋە ئۇ نېمىنىڭكى، بۇ تۇرۇقنىڭكى مىساللىرىنى بايان قىلىشتۇر. نېمىدىن؟ شەرئىي قانۇن بولسۇن، يەرلىك قانۇن بولسۇن، بۇ قانۇننىڭ نەسلىرىدىن. بۇنى ئەمدى مىسالدىن كۆرەيلى. بىرىنچى، ئىبارەتۇن نەس، ئەڭ كۈچلۈكرەك بولغىنى. ئىبارەتۇن نەسكە نېمە دېسە، بۇ تۆت خىل بولغان تۆت دەرىجە. المراد بعبارة النص صيغته المكونة من مفرداته وجمله. والمراد بما يفهم من عبارة النص المعنى الذي يتبادر فهمه من صيغته، ويكون هو المقصود من سياقه، فمتى كان المعنى ظاهرا فهمه من صيغة النص، والنص سيق لبيانه وتقريره، كان مدلول عبارة النص، ويطلق عليها المعنى الحرفي للنص. فدلالة العبارة هي دلالة الصيغة على المعنى المتبادر فهمه منها. المقصود من سياقها، سواء أكان مقصودا من سياقها أصالة أو مقصودا تبعا. ئەم ئىبارەتۇن نەس، بۇ ئەڭ نەسنىڭكى، دالالىتىنىڭكى كۈچلۈكرەك. بىرىنچى، ئىبارەتۇن نەس. مەقسەت ئىبارەتۇن نەستىن بۇ نەسنىڭكى، ئۇنىڭ خام سۆزلۈك ۋە جۈملىلىرىدىن، كەلىمىلىرىدىن بىرىككەن سىيغە قۇرۇلمىلىرى مەقسەت. ئاي، بىر ئىبارەتنىڭ قۇرۇلغان شەكلى. بۇ ئىبارەتۇن نەس. مەقسەت، ھەم بۇ ئىبارەتۇن نەسلەر بىلەن بولغان، چۈشىنىلگەن نەرسىلەر بولغان مەقسەت. والمراد المعنى الذي. مۇراد مۇبتەدا بولماس، المعنى خەبىرى. ئىبارەتۇن نەستىن پەھمى قىلىنغان نەرسە بىلەن بولغان مەقسەت نېمە دېسە، ئاشۇ ئىبارەتۇن نەسنى، ئۇنىڭ سىيغىسىدىن ئىبارەتۇن نەسنىڭ ئۆزىنى چۈشىنىش بىزنىڭ زېھنىمىزغا ئالدىراپ يۈگۈرۈپ كېلىدىغان تۇنجى مەنىسى شۇ مەقسەت دەيدۇ. ھەم ئاش مەنىسىنىڭ ئۆزى، ئاي، ئىبارەتۇن نەسنىڭ ئۆزىنى ئەپ كېلىشتىن مەقسەت شۇ. بۇ ھەقىقىي مەقسەتلىك ئەپ كەلگەن. ھەرگىز نېمە، بۇ ھېلىقى ئەگىشىپ كېلىپ قالغان ئەمەس. ئەمما، مەسىلەن، بىر ئادەم، «مەن بۈگۈن كۈللىيەگە بېرىپ كېلەي» دېگەن بولسا، كۈللىيەگە بېرىپ، دوكتورلار بىلەن، بىر ئۇستازلار بىلەن كۆرۈشۈپ كېلەي دېگەن بولسا، ئۇ قاتاردا نۇرغۇن ساۋاقداشلار ئۇچراپ قالىدۇ، نۇرغۇن ئىشچىلار ئۇچراپ قالىدۇ، ئاشچىلار، ئۇ، بۇ، شوپۇر دېگەندەك. مەقسەت ئۇنىڭدا ئۇستازلار بىلەن كۆرۈشۈش. شۇ ئەسنادا قالغانلىرى بىلەن ئۇچرىشىپ قېلىپ قالدى. ئۇ ئۇستاز بىلەن كۆرۈشۈش، مەقسەتلىك كۆرۈشكەن بولدى. قالغان ئوقۇغۇچى ئۇچى-بۇچى بىلەن كۆرۈشۈشچۇ، تەبىئىي كۆرۈشۈش، تەبىئىي ئۇچرىشىپ قېلىپ قالدى. ئەگىشمە تەرىقىدە ئۇچرىشىش بولغان بولدى. ۋە بولىدۇ ئۇ ئىبارەتۇن نەس، ئۇ ئىبارەتۇن نەسنى سۈرۈپ ئەكېلىشتىن، مۇشۇ يەرگە ئەپ كېلىپ، ئىبارىنى ھەيدەپ ئەكېلىشتىن مەقسەت ئۇ. مەقسەتلىك بولغان بولىدۇ. ھەرگىز غەيرىي مەقسەت ئەمەس. قاچانكى مەناكى ئۇ مەنانىڭ چۈشىنىش نەسنىڭ سىيغىسىدىن زاھىر بولغان بولسا، ۋە نەس ئۇنى بايان قىلىش ۋە تەقرىر ئۈچۈن بولغان، ۋە ئۇ نەس ئۇ مەنانى بايان قىلىش ۋە ئۇ مەنانى بەكىتىپ ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن ئۇ سىيغىنى سۈرۈلگەن بولسا، بۇ مەنا نېمە بولغان بولىدۇ؟ ئىبارەتۇن نەسنىڭ مەنىسى بولغان بولىدۇ. ئىبارەتۇن نەسنىڭ مەدلۇلى بولغان بولىدۇ. بۇنىڭغىچۇ يەنە مەنەل ھەرپىي نەس، بۇنىڭ نەسنىڭ ئۆز، شۇ نېمىسىدىن، لەپزىدىن چىققان ھەرپىي مەنىسى دەپ مۇنداقمۇ ئىشلىتىلىدۇ. ئەل ھەرپۇ نەسسىي، ئەل ھەرپۇ ياكى ئەل مەنەل ھەرپىيۇ لىننەس دەپ ئاتىلىدۇ دەيدۇ ئىبارەتۇن نەسكە. دېمەك، ئىبارەتۇن نەسنىڭ ئۇقۇمى، مەنىسى، ئۇ بىر سىيغىنىڭكى نەق ئۆزىنىڭ ئۇقتۇرغىنى. ئاي، ئېنى چۈشىنىش، ئاشۇ سىيغىنىڭ ئۆزىدىن، ئاش نەسنىڭكى ئۆزىنى چۈشىنىش بىزنىڭ زېھنىمىزدا ئالدىراپ يۈگۈرۈپ كەلگەن مەناغا سىيغىنىڭ دالالىتى نېمە دەيدىكەن؟ دالالەتۇل ئىبارە. يەنى ئىبارەتۇن نەسنىڭ دالالىتى دەيدىكەنمىز. بىر ئىبارىنى دەپ بولغۇچە كاللىمىز يۈگۈرۈپ كېلىدىغان. مەسىلەن، بىر ئادەم بۈگۈن دوختۇرخانىغا بارىمەن دېگەن بولسا، بۇ ئادەم دوختۇرخانىغا بارىدىكەن. مەسىلەن، دوختۇرخانىغا بارىدىكەن. بۇ ئىبارەتۇن نەس. ئۇنىڭدىن ئىشارەتۇن نەس ئوقۇغان بولىدۇ. دالالەتۇن نەس ئوقۇغان بولىدۇ. ئىقتىدائۇن نەس ئوقۇغان بولىدۇ. ئىشارەتۇن نەس نېمە بولدى؟ بۇ ئادەم كېسەلكەنلىكىدىن گەپ چىقىدۇ. مەسىلەن، ئۇنىڭ دالالىتى نەس بولغان، ئىشارىتى نەس. ئۇنىڭ دالالىتى نەس بولغان بولىدۇ. دالالەتى نەس، مەسىلەن، ئۇ ئادەم دوختۇرخانىغا بارىمەن دېگەن گەپ بولغانغا قارىغاندا، بۇ ئادەمنىڭ كېسىلى خېلى ئېغىرلىشىپتۇ-دە، خېلى بىر يەرگە بېرىپتۇ-دە بۇنىڭ كېسىلى دېگەن ئوخشاش. بۇ نورمال كېسەللىكتىنمۇ ئېغىرراق، ھەتتا ئۆلۈم گىردابىغا بېرىپ قالغان قەدەر مانداق بىر ئەھۋاللارنى تەسەۋۋۇر قىلىشنىڭ ئۆزى نېمە بۇ؟ دالالەتتىن نەس بولغان بولىدۇ. خۇددى ئۇف دېيىش ھارام بولغانغا قارىغاندا، مەسىلەن، ئاتا-ئانىنى ئۇرۇپ قويۇش، تىللاپ قويۇش، ۋەلئىيازۇبىللا. ئۇنىڭدىن باشقا ئېغىرراق خاپىلىق قىلىش مىنبابى ئەۋلا ھارام بولغانغا ئوخشاش. بۇنىڭ ئۆزىمۇچۇ ئىبارەتتىن نەسنىڭ ئۆزىدە بىر ئادەم دوختۇرخانىغا بارىمەن دېسە، بۇ ساراھەتەن ئىبارەت، نەسنىڭ ئىبارىتى، بۇ ئادەم دوختۇرخانىغا بارغان بولدى. ئىشارەتتىن نەس، بۇ نەسنىڭ ئىشارىتىدىن چىققىنى بۇ ئادەم ئاغرىپ قېپتۇ دېگەن بولدى. ئۇنىڭ دالالەت مەنىسى قايسى دېسە، ئۇنىڭ دالالىتى، بۇ ئادەم نورمال ئاغرىق ئەمەسكەندە، خېلى ئاغرىپتۇ-دە دېگەندەك. ئۇنىڭ ئىقتىزا مەنىسى، بۇ ئادەم ئۇ يەرگە بارىمەن دېگەنلىكنىڭ ئۆزى بۇ كېسىلنى ئۆزى داۋالىيالمايدۇ-دە، يا ئۇنىڭغا ئاشۇ مۇتەخەسسىس دوختۇر داۋالايدۇ، ياكى ئۇ ئادەم بارماقچى بولغان بولسا، ئاپتوبۇس بىلەن ياكى ماشىنىلار بىلەن يا تاكسى بىلەن بارىدۇ. ئاشۇ ئادەمنىڭ بېرىشى ئاشۇ نەرسىلەر بىلەن بىللە بولىدۇ دېگەندەك بىر نەرسىنى تەقدىر قىلىشتىن بولىدۇ، ئىقتىدائىي نەس. ئەمما تەقدىرسىز ئۇنىڭ مەنىسى ئۈستىگە بىر لەپزىنى تەقدىر قىلماستىن مەنا مۇستەقىم بولمايدۇ. دېمەك، بۇ ئىبارەتتىن نەس دېگەن مۇشۇ. سىيغىنىڭ دالالىتى، ئۇ سىيغىنىڭكى، ئۇ نەسنىڭ مەنىسى، ئۇ سىيغىدىن بولغان نەسنىڭكى مەنىسىنىڭ زېھنىمىزغا ئالدىراپ يۈگۈرۈپ كەلگەن مەنانىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتايدىكەنمىز؟ ئىبارەتتىن نەس ياكى سىيغىنىڭ دالالىتى دەيدىكەنمىز. كى ئۇنى ئاشۇ سىيغىنى ئەپ كېلىشتىن مەقسەتلىك بولسا بولىدۇ. ھېلى دېگەندەك، مەن جامىئە ئۇنىۋېرسىتېتقا بارىمەن دېگەندە، ئۇنىۋېرسىتېتقا بېرىپ ئۇستازلار بىلەن كۆرۈشۈپ كېلىمەن دېگەنلىكىمىزدە، بىزنىڭ بېرىشىمىزدا مەقسەت ئۇستازلار بىلەن كۆرۈشۈش، ئۇستازلار بىلەن كۆرۈشۈش مەقسەت قىلىنغان. ئەمما ئۇ ھېلىقى نېمە ئەمەس، ئۇ ھېلىقى قالدى ئوقۇغۇچىلار بىلەن، ئۇ بىلەن كۆرۈش، ئۇ ھېلىقى نېمىدىنچۇ؟ بۇ مەقسۇد ئەمەس، بۇ تەبىئىي بۇنىڭكى بولۇشى. سواء أكان مقصودا من سياقها أصالة أو مقصودا تبعا. ھەم ئىبارەتتىن نەسگە مۇنداق بولغان بولدى. مەقسۇد. مەيلى بۇ ئۇنىڭكى ئەسلىي جەھەتتە، مەقسەت بولسۇن، ئۇنىڭكى ئەسلىي سۈرۈش جەھەتتە ياكى ئۇنى تەبىئىي جەھەتتە ئەگىشىپ، مەقسەتلىك ئەمەس، تاسادىپىي مۇنداق بىر نېمە بولۇپ قالدى، ئۇچۇشۇپ قېلىپ قالدى. ما جەھەتتىن سۈرۈلگەن بولسۇن بۇ نەسنى. بۇنىڭ ئۆزى نېمە دېگەندە، بۇ ئىبارەتتىن نەس. ياكى ئۇنىڭدىن يەنە باشقا بىر ئاددىيلاپ بىر ئۇسۇل نېمە قىلساق، مەسىلەن، بىر ئادەم بىر، نېمە دەيمىز، بىر كېچىلىكتە بىر قول چىراغ، ياق، قول چىراغمۇ دېمەيلى، ئېلېكتر دەيلى، بىر قاراڭغۇلۇقتا سىرتقا چىقىپتۇ. چىققان بولسا، ئېلېكترنى تۇتتى-دە بىر يەرگە. بىر تۇتقان بولسا، بىر نەرسىنى نىشان قىلدى. نېمىدۇ ماۋۇ دەپ بىر بىلىش ئۈچۈن. ئېلېكترنى تۇتتى، ئەمما ئېلېكترنىڭ تۇتقان يەرنىڭ ئۆزىدىكى ھەقىقىي تەركىز قەيەر ئېنىق كۆرۈنىدۇ. ئۇ ئادەم تۇتۇشتا مەقسەت قىلىپ، ئۇ ئېلېكترنى ئاشەگە تۇتۇشقا ھەيدەپ ئەپ كەلگەن، ئاشەگە تۇتقان. ئەمما ئۇنىڭ ئەتراپىغا يورۇق چۈشۈرۈپ بېرىدە، ھېلىقى نىشان قەيەرگە چۈشۈرگەندەك روشەن، سۈزۈك، ئوچۇق ئەمەس. ئەتراپىدىكى نەرسىنىمۇ كۆرسىتىپ بېرىدۇ، ئازراق بولسىمۇ يورۇق چۈشىدۇ. يورۇقنىڭ چۈشۈشى تەبىئىي يورۇق. ئەسلى يورۇق نېمە؟ مەقسەت قىلغان نەرسىنىڭ ئۆزىنى كۆرۈۋېلىش. ئۇنى كۆرسىتىپ بېرىدۇ. بۇنىڭ ئۆزى ئىبارەتۇن نەس دېيىلىدۇ، دەيدۇ. وأمثلة هذا لا تحصى. بۇنىڭ مىساللىرى قورشاۋسىز. ئۇ بەك جىق بۇنىڭ. لأن كل نص قانوني إنما ساقه الشارع لحكم خاص قصد تشريعه بها وصاغ ألفاظه وعباراته لتدل دلالة واضحة عليه، فكل نص في أي قانون شرعي أو وضعي له معنى تدل عليه عباراته، وقد يكون له مع هذا معنى يدل عليه بالإشارة أو الدلالة أو الاقتضاء، وربما لا يكون، فلا حاجة إلى ذكر أمثلة مما يدل عليه النص بعبارته، وإنما نقتصر على بعض أمثلة يتبين منها الفرق بين المقصود من السياق أصالة والمقصود منه تبعا. بۇنىڭ مىسالى بەك جىق، بۇنى قورشاۋېلىپ باققىلى بولمايدۇ، ئىھسا قىلىپ باققىلى بولمايدۇ. قانۇن ئىبارەت نەسنىڭ. چۈنكى ھەر قانداق قانۇنىي نەس ئۇنى شارى بىر شەرىئەت قىلغۇچى ھەيدەپ ئەكەلدى. بىر خاس بىر ھۆكۈم ئۈچۈن بۇنى سۈرۈپ ئەكەلگەن بولسا بىر نەسنى، ئۇنى بىر شەرىئەت ئۇنىڭ بىلەن، ئۇ نەس بىلەن، ئۇ نەسنى بىر قانۇنلاشتۇرۇشنى مەقسەت قىلغان بولسا، ئۇنىڭ لەپزلىرىنى قوشتى، ئىبارەتلىرىنىمۇ قوشۇپ بېكىتتى. نېمە ئۈچۈن؟ ئاشۇ نېمىگە، ھۆكۈمگە روشەن ئۇقتۇرسۇن ئۈچۈن. ھەر قانداق بىر نەسكى شەرئىي قانۇن بولسۇن، يەرلىك قانۇن بولسۇن، ئۇ نەسنىڭ بىر مەنىسى باركى، ئۇنى ئۇقتۇرىدىغان، ئۇنىڭ ئىبارىتى، لەپزىسى، سىيغىسى ئۇقتۇرىدىغان مەنىسى بار. بولىدۇ، بۇ نەس ئاش مەناغا، ئىبارىتى بىلەن ئۇنىچۇ، وقد يكون له مع هذا. بۇ بەزى بولىدۇ، بۇ نەس ئاشۇ مەنانى، ئاشۇ نېمىسى بىلەن، ئىبارىتى بىلەن ئۇقتۇرغان بولغان نەس، ئۇنىڭ بولىدۇ، ئۇ نەس ئۈچۈن ئاشۇ مەنا بىلەن بىللە ئۆز مەنىسى بىلەن يەنە بىر مەنا بولدىكى، ئۇقتۇردى بۇ نەس، ئۇ مەنانى ئىشارەت يولى بىلەن ئۇقتۇرغان مانداق بولىدۇ. بەزى مۇنداق بولۇپ قالىدۇ. يا دالالەت، يا ئىقتىزا يولى بىلەن. ئەمما چوقۇم، چوقۇم بولۇشى كېرەك دېيىلمەيدۇ. بىر ئىبارەتتىن نەس بولغان بولسا، چوقۇم ئىشارەت، دالالەت، ئىقتىزا نەس، بۇ مەنىلىرى بولىدۇ دېيىلمەيدۇ. بەزى بولمايمۇ قالىدۇ. بۇ مىساللارنى بۇ يەرگە كەلتۈرۈشكە ھاجەت يوق. چۈنكى ئۇنىڭغا نەس ئۆز ئىبارىتى بىلەن ئۇنى ئۇقتۇرىدۇ. چوقۇم ھەم چەكلىمىز بىز، بەزى مىساللارغا ئۈستىدىلا چەكلىمىزكى، ئۇنىڭدىن بۇ مەقسەتنىڭكى، بۇ ئىبارەتنى، ئىبارەت نەسنى سۈرۈپ ئەكېلىشتىن مەقسەت ئەسلى سۈرۈپ ئەكەلدىمۇ، ئەكېلىندىمۇ ياكى ئۇ نەستىن بۇ ئىبارەتنىڭ ئۆزى تەبىئىي، بىراز ئەگەشمىچىلىك ھالدا مۇنداق قىلىپ ھەيدەپ ئەكېلىندىمۇ دېگەن ھەققىدە پەرق ئۇنىڭدا روشەنلىشىدۇ. بۇنىڭ ئۈچۈن بىز بەزى مىساللاردا، بەزى مىساللارغا چەكلىنىمىز. ئۇنىڭ مىساللىرىنىڭ ھەممىنى ئەكىپ ئولتۇرمايمىز. چۈنكى ئۇنىڭ مىساللىرى يۇقىرىدا دېگەندەك، ئۇ ئىھسا قىلمايدۇ، ئۇ بەك چەكسىز. دەرسىمىز مۇشۇ بىلەن كۇپايىلىمىز. ۋاقىت ئېتىبارى بىلەن، ئاللا خالىسا، ئەتە داۋام بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.